علیکم گلیں چاروکاں، شمئے مہماندار مہلکہ بلوچ شمارا وش اتکی کاں شمئے وتی پروگرام زالبول ءِ تہا۔ مروچی ما گپ جنیں کہ زالبولاناں وانگ و کار کنگ لوٹیت کہ اناں، و اگر لوٹی گڑا آہانا مئے چاگرد ءِ تہا چے پیم چارنتے و چے درجہ دینتے۔ اے ما زانیں کہ پیسرگیں اور انیگیں چاگردا باز فرق انت۔ پیسرگیں چاگرد ہمودا زالانی کار کنگ و وانگ و ڈنا درآیگ یک عیبے بیتا، ہمودا انیگیں چاگرد ءِ مردم اے سرپد بوتگاں کہ زالبولانی دیما روگ چاگرد و ملک ءِ ترقی ءِ واسطہ باز ضروری انت۔ مئے دو مہماناں ارم مہر و بختاور اسلم۔ ارم مہر جو کہ اسٹوڈنٹ فری ایجوکیشن سینٹر ءِ ایڈمنسٹریٹرے اور بختاور اسلم بی اے پارٹ 1 ءِ اسٹوڈنٹ ایں۔ دیما مزید وانگی و I T course کنگی، کمپیوٹر I T course کنگی و لوگا بھی ٹیوشن وانینی۔ ریسنٹلی ایشی وتی ٹیچنگ یل داتا۔ چونے شما دوئیں بانک؟ بانک، انچو ما وتی گلیں چاروکانا گو کہ تو ماشاءاللہ فری ایجوکیشن سینٹر ءِ ایڈمنسٹریٹرے، گڑا تو بگو کہ تو اودا چی کار کنے و شمئے جو سینٹر ءَ چی کار بیت؟ ما جستے اودا یک ایڈمنسٹریٹر ءِ حیثیت ءَ کار کنگی آں اور ماشاءاللہ سے منی کرا دو شفٹ آں کہ فرسٹ شفٹ اور سیکنڈ شفٹ آں، اودا نبی نبی تقریباً مئی کرا جو استے 400، 500 چک استاں، جو کہ آیانا ما تعلیم دیں اور مئی تعلیم جو استے فرسٹ ءَ چہ لے کر میٹرک تک ہے۔ ماشاءاللہ۔ اور ما اے جو استے دو لیول تک داشتگاں، اے فرسٹ آف آل یکے جو استے مئی کرا انگلش میڈیم ہے اور سیکنڈ جو استے مئی کرا اردو میڈیم ہے۔ اردو میڈیم ءِ چک مئی کرا 1 ءَ چہ لے کر میٹرک تک آں اور انگلش میڈیم ءِ چک جو استے 1 ءَ چہ لے کر 8 تک۔ ماشاءاللہ۔ گڑا تو صوبہ جو استے تو ہیڈ ئے اور بیگاہ یا تو ٹیوشن وانینے، وہ لوگا وقت دات کنے وتی؟ بالکل۔ لوگا ما وقت دات کناں، چیا صوبے سرا جو استے ما اسکول ٹیچنگ کنگے آں اور صوبہ چہ پد جیسے 12:30 بج تک انسان فارغ بی اسکول ءَ چہ، تو 12:30 بجے چہ لے کر ما 5 بج تک وتی لوگا وقت دیاں۔ پدا 5 ءَ چہ پد شپے 9:30 بج یا 10 بج تک ما جو استے اسکول ءَ او ٹیوشن ءَ مطلب ایڈمنسٹریٹر ءِ حیثیت ایر کنیں۔ ماشاءاللہ۔ و چنچو وقتی تو اے کارا کنگا ئے و کدی انچی شروع کتا؟ ما جو استے اے ٹیوشن جو ہمودا ما ہیڈمس آں، آ تقریباً 1995 ءَ اے ابتدا بیتا مئی کرا، اور من جو استے اودا تقریباً 10 سال بی کار کنگی آں۔ بانک بختاور، تو ماشاءاللہ بی کام فائنل اسٹوڈنٹ ئے، گڑا تو مارا وتی بارے بگو کہ انگا شما چی کورس کنگا ئے تو؟ انی فی الحال تو ما پارٹ 1 اسٹوڈنٹ آں اور ما اور ایپٹیک ایجوکیشن سینٹر توکا وانگی آں بھی سافٹ ویئر انجینئر واسطہ۔ ٹھیک ہے، آئی توکا ACCP استے جو لاسٹ ہے، ما آئی توکا کمپلیٹلی یعنی کہ ایک سافٹ ویئر انجینئر ہی بیانتے۔ اور آئی ما اور ما لوگا ٹیوشن بھی وانینگی آں۔ اور ریسنٹلی ما وتی ٹیچنگ یل داتا، چہ کہ اگر ما ٹیچنگ کنگا بیتا، یک بس ذمہ داری ہے۔ اور ٹائم نہ ملی نا۔ ٹائم نہ ملی، مانا وتی ایجوکیشن واسطہ ٹائم نہ ملی۔ گڑا ہمے واسطہ ما آ وتی جاب یل داتا، وتی تعلیم واسطہ کہ ما دیما بواناں۔ و چوکہ تو ٹائم ءَ مینج کنے کہ تو ماشاءاللہ کالج ءَ بھی روگا ئے و ایپٹیٹیوڈ سینٹر ءَ بھی روگا ئے، کوچنگ سینٹر ءَ بھی روگا ئے و I T course بھی یک ماشاءاللہ وتی توکا یک گرانیں کورسے۔ و چوکہ تو مینج کنے؟ مینج کنگ تو کمو مشکل ہے بھی، لیکن امپاسبل نہیں، ناممکن تو کوئی کام نہیں۔ لیکن ہمشی صوبہ ما ایزیلی کالج ءَ رواں، آئین چہ رند پدا منا کوچنگ ءَ روگ پڑی وتی اسٹڈی واسطہ، اور 3 بجہ ما وتی ایپٹیک ءَ رواں، اودا واناں، آئین چہ رند پدا کدی شپ 8 بجے یا شپ 9 بجے، کدی کدی وانچو بھی شپ 10 بج تک ما لوگا کاینتے وتی۔ ماشاءاللہ۔ اور بس ہمے طریقے سرا پدا وتی وانگا سٹارٹ کناں کہ لوگا نندا واناں۔ اور ہمدا پدا چک پدا کاینتے، منی اسٹوڈنٹ کاینتے، آیانا اے ٹائم پدا ما ٹیوشن دیاں۔ اچھا، مئے چاگرد ءِ تہا ما چارتا کہ زالبولانا گیشتر مات پت وتی زالبولانا نہ وانیناں۔ گڑا ترا لوگان چہ اجازت ملتا؟ آؤ، منی پتا منا اجازت داتا، منی براتا، یعنی کہ منا باز سپورٹ کتا، منی پتا دگہ منی براتا۔ اور منی مات استے ایجوکیٹڈ نہیں۔ ٹھیک ہے، اچھا، بالکل۔ ماشاءاللہ۔ آئی ہمیں خواہش ہے کہ آئی اگر وت نہ ونتا، گڑا آ سجین تعلیما منارا بداں۔ اور آئی جو سجے خواہشات آیا من پورا بکناں۔ ہمے واسطہ تو منی ماتا، منی پتا اور منی براتا سجے ماشاءاللہ منا سپورٹ کننتے کہ ما دیما بواناں اور دو لوگا بھی منا باز ہیلپ کننتے۔ تی بانک ارم ءِ کرا کائیں۔ ارم، تو ماشاءاللہ وتی وانگ کتا و پہ تو ہیڈ ئے و پہ بیگاہ تک تو وتی کوچنگ سینٹر ئے۔ گڑا لوگاں چی پابندی نیستی؟ بالکل بھی نہ۔ چیا ہما جاگہ ما ایڈمس آں او ہما جاگہ ما پیسرا وت وانتا۔ اچھا، ماشاءاللہ۔ جب ما وانتا، وانگا چہ پد ما اودا یک ٹیچرے بیتگاں، ٹیچرا چہ پد نی ما یک ہیڈ مس حیثیت اودا ایر کنگیاں۔ تو منی لوگ والے نا خدی مطلب نا اے جست کتا بیتا تو مطلب صوبے سرا در کائے یا تو شپا لوگا کائے یا تو اے ٹائم چیا کائے گئے یا تو اے ٹائم چیا رو گئے، تو شی بالکل بھی ہچ نہ بیتا۔ چپ و چاگرد مردماں بھی مطلب لاتی کس انچو بھی نہ کہ زالبول ڈنا در کائے کہ چپ و چاگرد مردم بھی چے کننتے۔ کسے عقل سرا مردم کار مکاں، ہبر ہمائے جو ہرکا وتی عقل سرا کار بکاں۔ تو جب لوگ والا اجازت دے گئے، ڈنا ترا کسے کچھ بھی بگوشی، آئیے پرواہ مدار۔ تو چے گوشے کہ زالبولانی دیما روگ چیا ضروری ہے چاگرد تہا؟ آج کل دورا تعلیم باز مسٹ ہے۔ ہر کسی واسطہ، نہ ہی کلی بچکانی واسطہ۔ انی دور انچشے کہ مردین اور جنین جو استے یک دگرے شانہ بشانہ روگے۔ بالکل۔ تعلیم اگر بچک کے واسطہ ضروری ہے تو من یہ سمجھا تعلیم جنک کے واسطہ زیادہ ضروری ہے۔ چیا آ اگر کچھ کہوں شی ایک مرد کی تعلیم، ایک فرد کی تعلیم، ایک عورت کی تعلیم، پورے معاشرے کی تعلیم۔ واقعی۔ چیا کہ زالبول ماشاءاللہ اگاں ماتے گڑا وتی چکانا بھی بہتر تعلیم دات کن۔ بہتر تعلیم دات کت کن۔ اگر مرچی من وانگے آں یا ما یک ہیڈ مس حیثیت دارگے آں، انشاءاللہ تعالی اگر منی جو آنے والا نسل بھی آ بھی بے تعلیم نہ بی۔ نی ما کائیں بانک بختاور ءِ کرا۔ بختاور، ترا چے لگی کہ تئی قدے زالبولاں ترا ماشاءاللہ وانگ ملتا، ترا تو ماشاءاللہ کورس کنگا ئے، وتی مستقبل ءِ بارہ ءَ سوچگا ئے، تئی قدے زالبولاں کہ آہانا اے سجی چیز نہ ملتگا، آیانی مات پیت، آیانی مستر اے خیال ءَ ایر نہ کننت، آیانی ما شر بیگا ایں؟ اناں، آیانی ما باز غلط بیگا ایں۔ آیانی واسطہ تعلیم باز ضروری ہے، چہ کہ آج کل معاشرہ ءَ تعلیم باز ضرورت ہے۔ اگر ایک جنکی کرا تعلیم استی، گڑا آئی را خبر ہے کہ آ دیم والے ما چون ہبر بکاں۔ منی کرا مرچی تعلیم استی، ما ادا نشتگاں، من تئی دیما ہبر ہے، منا خبر ہے، منا تئی دیما چے ہبر کنگی ہے، منا چے معاشرہ ما چے، یعنی کہ کمیونیکیٹ چون کنگی منارا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، اگر منارا اے چیز نہ ایتی، گڑا من ڈنا درت نہ کناں، منی توکا آ بھروسہ منی واسطہ نہ بی۔ گڑا آیانی واسطہ، جنکانی واسطہ خاص طور پر من گوشاں تعلیم باز ضروری ہے۔ چہ کہ کدی تو لوگ ءَ، اگر لوگ ءِ توکا تو نشتگے، جنکے، تئی تو کرا لوگ ءِ بل بھی کاینتے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، تو ڈنا روے تو اگر میڈیکل اسٹور ءَ روگا ئے، ترا اگر وانگ نہ ایتی، دیم والا اگر فیک ہے، اگر آ یعنی کہ آئی اسٹور نقلی ہے، آ ترا ایکسپائری ڈیٹ بھی می دوائی ہے، تو یہ ونت نہ کنے، انچی بازی کیسی بیتا میں وتی توکا۔ تعلیم چمانی نور ہے۔ چمانی نور ہے، باز ضروری ہے آیانی واسطہ۔ من گوشاں کہ آیانا تعلیم حاصل، تعلیم دئیگ لوٹی آیانا۔ اور آیانی مات پتانا اے سوچگ لوٹی کہ آنی کے دورا انچو ضروری، گڑا دیمے دورا چے بی؟ آیانا دیم تک بھی روگی ہے۔ ما چارے کہ دنیا دیما روگی، ما کجام حالاتاں چہ گوزگی شما زانتاں۔ گڑا انی کہ اگاں ما وتی زالبولانا دیما ببریں و تعلیم بدیے، یک پراپر تعلیمی بدیے، گڑا ترا چے لگی کہ مئے جو چاگردے، مئے جو حالاتاں اے بدلی باں؟ ضرور بدلی بیاں۔ اگر زالانی کرا تعلیم بی، آیانا خبر بی کہ آیانا چے کنگی ہے، گڑا حالات ضرور بدلی بیانتے۔ آ دیما رو کت کناں۔ انی اگر تو جاگہے روئے، انی من وت اگر ہبر بکناں، من وتی ایجوکیشن سینٹر ءَ رواں، اگر من اودا گوشاں کہ من بلوچی آں، کسی یقین نہ کن۔ چیا؟ چہ کہ آ ہمے سمجھے کہ بلوچی جنک تعلیم حاصل کت نہ کن، آیانا نئیلنتے۔ بانک مارا بہ بخش کہ مئے بریک ءِ وھد اتکا، بریک ءِ رند واپس کائیں تئی ما ہبر کنیں۔ گڑا چاروکاں نی ما زیریں یک کسانکیں بریکے، بریک ءِ رند کائیں وتی گپا دیما بریں، مئے گوما بہ بیتاں۔